Heqî te netê xwarin doxê dibê here xwe hilweşîn here pîşê Xwedê rûne. Nuqteyê sisiyê Xwedê dibê çi? Ew tikê bi Xwedê re bibê çi? Tikê bi Xwedê re bibê çi di wê wextê de? Doxê sibê te here. Dibê Sahihê siyê ayet 21 Welakin haza ma unecci bî nefsî Ez xwe tezîye dikim. Sisê 21 Haza ma unecci bî nefsî Lizalik yaghmuruni reca Tê de umide heye. Inne min ihsenati Rab ennena lem nefna li'enne merahimehu la tezul tetecedded fi kul sabah faiqatun emanetehu. Tequlu nefsî inne Rab huwa nasîbî lizalika ercu. Wow. We bi hev girê do. Ê yekê heqî me hat xwarin, ê didî ez çûm pîşê Xwedê, ê siyê min xwe tezîye kir. Ne ku kesî hat ez tezîye kirim, min xwe tezîye kir. Min hat min nefsê xwe dibê dibê neceytu nefsî min bi nefsê xwe re got tereccî lay û min diyê te bi Xwedê hoj emanetê hebe, hoj xelasbînê wî hebe. Vê sibê ev ayetna dixwînim ez tezîye bîm min Ya Rab saet xwe ser vê şûrê te saet xwe spas vê şûrê te tê de quwet heye û necî nefsî tê de reca heye tê de umide heye. Kî dibe umide emîn. Yimkin me giya umide qut kirî ji weda zirûb tengosî ne Yek cara ez dibîsim min umide qut kir çê no bi no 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 Ya Rab min re horike ez bibînim bi min re horike ez nas kim bi min re horike ez bibînim pê çavê te. Wow şûrê Xwedê de çi teziye heye. Dibê merahimuhu ihsanatehu merahimuhu binir rehmê gende binir qencbînê gende bi me re qencbînê wî bi me re. Ginoko tu yozmîşkê çi qaso tişt qenc ji te re çêkirine. Vê sibê bes. Tiştî qenc kirî qesîs bi te re nekirî. Heyat do te, av do te, nabd do te. Şûrê Xwedê tê de umide heye. Emîn. Dibe rûbirû ecerlemîş dibe. Rûbirû tetecedded fi kul sabah. Faiqatun emanatuka. Tequlu nefsî الرب هو نصيبي لذلك أرجو. من زنن لأنه مد نفسي خود واجو ساكت بيتشن سسي 3 55 استغثت باسمك يا رب من أعماق الجب فسمعت صوتي ولم تصم أذناك عن صراخ استغاثتي اقتربت حين دعوتك إذ قلت لا تخاف. مزونن خدای دشورا دکن لا تخاف. مخص به سبه اونو کی انزونم يعني الصراحة شور بري جوارو بجمرو بي جمرو بي اما بر جمرو بي انه يا رب نف... مرو نفسيا ضغط به يمكن مرو عجبه دهو معمودية بي گیروزی بین کس قهری بی مرو دهندر خودو ضميري مرو مرو دعزبینه لكن ينزونن شوره ما ترس ما ترس لا تخف بس دبي دشور كرن خوده لا تخف چهار حرف بین یا زلمه تجاری دو کدن دکه سکه نفسه وی دبي ترجوت و تلذذ چه دندکه نفسي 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 خوش دبي پوش دبي لا تخف قد دافعت عن دعواي يا رب. دغيت أقول لا تخف ما ترس. وچ مزونينو توج مها تجبر ما دفاع کر کی ویس بید به امین؟ کی محتاج نو ویت شنو ببینه؟ کام روبن پی بسکنن معناه هم تسبیح خو تمام بکن. كونو كي امشين ویس به الميكن اميكن وتشجيع ببن. بقوته شورى خود هم که دست پی بکن هم کنون دست پی بکن. امین؟ ویس به هر کسی که جمع دستی خو واکه نفسه ترعته. قر وانو كي فيس بيت روبية توستية تبقصواته أنا زوم تقصواته چیه؟ ليه فيس بي يمكن. Tu qiswet dermon dermonî min tune ye, ez kê çûkim, tu nexweş i, tu rehet i. Qiçkê te tu rehet kirine, zirûfî te tu rehet kirine, serî mê dibê, kirê tu rehet dibê, qiswet i, tu heqî te û tî xwarin ez nizam min her kesik ji me destî xwe vekano kî vê sibê dibê min di nefsê xwe de got vê sibê dibê kitavê pêrûz dibê Neceytu nefsî, nece, min bi nefsê xwe re got, min bi xwe re got, destî xwe veke û bi nefsê xwe re tu kê bibê çi vê sibê? Tu kê bibê çi? Unecî bihî nefsî. Ya Reb vê sibê ez ez te spas dikim, te mecal da me ez destî xwe vekim û ehsenetê te bibînim, ez tiştî te qenc bibînim. Hûr vê sibê Ez rehmê te bibînim. Vê sibê min dî, ya Reb, quwetê te ji min re te quwetik da min. Kî dibe erê em muhtac quwetê me. Destî xwe roke her yek ji me ano kî ji xwe re li mêke, ji xwe re li mêke, ji xwe re li mêke bibê ya Reb quwetê min de, hirû şîfe min de, hirû tehrîr bi min de, hirû ya Reb ne wekî ez hatime ez ke herim. Ano destî xwe veke, destî xwe tije bereket bike, destî xwe veke rok bone, rok bone, destî xwe rok bone. Destî xwe dîn ser xokê xwe ew birokî xwe li kêlek te. Dîn ser xokê xwe ew birokî xwe jê rol mêke. Bê xokê me bereket ke, birokî me bereket ke, kulfetî me bereket ke. Destî xwe dînin ser hevde, hevde bereket kin. Ya Rab birokî me bereket ke, xokê me bereket ke, aîlê me bereket ke, kenîsê bereket ke, her yekê rehet û êşek Di bedenê gêndi de heye bereket ke rû ê li me sêr dikin bereket ke ya Rab ê vê ûmidin e ûmidi qut kirine ê mudmînin ser îbahiyê ser xetiyê ser zîne ser ya Rab em wano jî mê dikin ji wano re vê sibê ino kî ya Rab tu wano tehrîr kê tu wan tehrîr kê îdmenet ser kuhûliyet ser meşrûbê ser Yimkin kobê tu pir tişto dikê di heyatê xwe de te ûmidi qut kir, yimkin te ûmidi ji kulfetî xwe qut kir, ew şabobê te we dikin, hir û elmê dikim tehrîr bêsim Yesûa. Azadî, hir wanokî wê eşxwestinê li me sêr dikin, tu li ku derê dibê yimkin te malê xwe bi kobê xero kir, te malê qiçkê xwe xero kir, hir wanokî elmê dikim bi novî Yesûa el Mesîh vê lanot ser miletî Kurd bişkê. Murahanat di mola de çêdibin, mol xero dibin, ya Reb em mê dikin, qîskê ew eşxasê bedenê xwe erzon dikin, gil vir e, gil Şerq el Ewsat e, gil Ewropa ye, manê nên û manê nizom çi, em mê dikin ya Reb vê tehrîr, tehrîr kî dibe erê tehrîr, tehrîr ya Reb tehrîr, tehrîr ya Reb ji efkarê siyaset, vê sibê em mê dikin ya Reb şe'bkî ecer, şe'bkî novî te tesbîh dikê. Şe'bkî novî te bilind dike, şe'bkî novî te pîroz dike, miletkî novî te pîroz dike. Tu bilind bibe, tu pîroz bibe. Herdem û herwext. Kî dixwaze çend ternîmo bibîse? Emîn. Herdem û herwext bi novê Yesû el-Mesîh em mê dikin. Emîn. Ex Samuîl, xelîna nkef yek ternîm û tesbîh û Rebî yistexdimek û ebil hebîn nsalî li elek û le zojtek û le ewlado. أخونا صموئيل هو بمؤتمر الثلاثة راح يكون بمؤتمر بنصلي مؤتمر الأرز يكون مؤتمر مبارك لكل لبنان. يا رب تستخدم هذا الإناء وتستخدم يا رب تواضعه ومحبته لأجل مجد اسمك يا رب. بنصلي يا رب لعيلته، زوجته، كمان أولاده يا رب قد إيه هو عم بيجول وقد إيه عم بيسبح اسمك وقد إيه يا رب في يمكن تعب على زوجته على أولاده بيشتاقوا له كتير أيام يا رب. بنصلي باسم يسوع تعوضه يا رب وتملأ بيته يا رب بحب وحنان وسلامك وحضورك، مثل ما زرت إبراهيم يا رب، زرت إبراهيم وباركت إبراهيم، تزور بيته وتباركه يا رب ويكون بركة ونشوف أولاده وثمره الروحي مرنمين ومسبحين من كل يا رب الأطياف، من كل الأماكن بمصر وبالوطن العربي، لمجد اسمك نصلي آمين باسم يسوع. حبيبي أخوي. هللويا. الكلمة الحلوة اللي الرب بعتها لينا النهاردة على فم الجسيس نهاد، لا تخف. قول اللي جنبك الرب بيقول لك لا تخف. لا تخف. ونخاف من ايه؟ والرب بنفسه اللي حمينا، هو معانا وساكن فينا طول الايام. طب ليه بنخاف؟ لا مرض ولا ضيق راح يفصلنا عن حبه، ده بإيده شايلنا ومدينا سلام. هنخاف من ايه؟ والرب بنفسه اللي حمينا، هو معانا وساكن فينا طول الايام. طب ليه بنخاف؟ لا مرض ولا ضيق راح اقلب عن حبه، ده بايده شايلنا وملينا سلام. حوالينا أصوات كتير، لكن فوقها إله عزيز عالي موجود غير محدود، صوته أقوى من المياه، نهتف كل الجبال ويقول يكون فيكون. حوالينا أصوات كتير، لكن فوقها إله عالي موجود غير محدود، صوته أقوى من المياه، نهتف كل الجبال بيقول يكون فيكون. هنخاف من إيه؟ والرب بنفسه اللي حمينا، هو معانا وساكن فينا طول الأيام. طب ليه بنخاف؟ لا مرض ولا ضيق راح يفصلنا عن حبه، ده بإيده شايلنا وملينا. هنخاف من إيه؟ حمينا ومعانا وساكن فينا طول الأيام. طب ليه بنخاف؟ لا مرض ولا ضيق راح يفصلنا، حبه ده بإيده شايل وملينا سلام. ارفع رفعا راية الإيمان، مهما تحدانا العيان، يهوى لكل السلطان. راح نطلق كلمة حياة وهنعمل الإله بينجي من الموت حنان. رفع راية الإيمان، مهما تحدانا العيان، يهوى لكل السلطان. راح نطلق كلمة حياة بينجي من الموت نام. هنخاف من إيه؟ والرب بنفسه اللي حمينا، هو معانا وساكن فينا طول الأيام. طب ليه بنخاف؟ لا مرض ولا ضيق راح يفصلنا عن حبه، ده بإيده شايلنا. شعب الرب بس علي صوتك، هنخاف من ايه؟ طب ليه لا مرض ولا ضيق راح يفصلنا، حبه ده بإيده شايلنا وملينا سلام. بالهتافات والتسبيحات داخلين حروبنا منتصرين، وبأغنيات هي اللي ظهرت رايات النصرة بك البيت. بالهتافات هي أول واحدة، أول واحدة. ربنا منتصرين، وبأغنيات رفع رايات، رايات النصرة فيك غالبين. انت الملك الوحيد، عالم ملكك فينا يزيد، وعلى حساب دم الصليب على ابليس النصر. انت الملك، انت الملك الوحيد، عالم ملكك لينا يزيد، وعلى حساب بالهتافات والتسبيحات داخلين حروبنا منتصرين. إيه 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 إيه. قلبين بالهتافات والتسبيحات داخلين حروبنا منتصرين، رفعن رايات بيك قلبي، نرفع اسمك يا ابن الله، ده بسلطانك لينا حياة، كل جباه تسبيحك من كل شفاه، نرفع اسمك يا ابن الله، ده بسلطانك لينا حياة، فاحنا لاسمك كل جباه تسبيحك. هتاف يا ناس بالهتافات والتسبيحات داخلين حروبنا منتصرين. قلبين بالهتافات داخلين حروبنا منتصرين. إيه آيات آيات النصر شاور عليه ليه القوة والسلطان، اسمك يعلى يا رب، اسمك يعلى، ليك القوة والسلطان، ليك كل الألحان وروحك ترفع أنغام، اسمك يعلى كل مكان، بالهتافات والتسبيحات لكن حروبنا منتصرين، والأغنياء رفع الرايات، رايات النصرة زغاريت وفرح للرب بالهتافات والتسبيحات حروبنا منتصرين. ايه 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 ايه. شكرا لله الذي يقودنا في موكب النصرة كل حين، كفقراء لا شيء لنا ونحن نغني كثيرين. شكرا لله الذي يقودنا في موكب النصرة كل حين، كفقراء لا شيء لنا ونحن نغني كثيرين. يقولك الرب على جزء من السكان ينشط لك عظام وتصير كجنة. يوجد. ادعوا دوما فهو قريب معي قدرة لعظيم القوة كسر شتاتا. شكرا لله في موكب النصرة كل حين. كفقراء لا شيء لنا ونحن نؤمن كثيرين. نسعى عنه كسفراء كأن الله يعد بنا لكي يكون لنا اتباع من كل نبع نبع ورنا. شكرا لله الذي يقودنا نصرتي كل حين. كفقراء لا شيء لنا. شعب الرب شكرا لله، شكرا لله الذي يقودنا اقوى اقوى. شكرا لله، سمع الرب صوتك. هللويا هللويا هللويا. تفضلوا ارتاحوا، تفضلوا ارتاحوا. مبارك اسمك يا رب. هللويا هللويا. الحالة اللي ربنا عايزك تعيش فيها حالة من الانتصار وحالة من القوة، مش حالة من الازدواجية. لسه كنت بسمع الجسيس بحاول ألقط كلامه وهو بيقول، بيتكلم كردي شوية وعربي شوية، بيقول لك انه ما ينفعش او ربي يتوبك عن اي سكة فيها كحول. قلت كده مش كده او اي حاجة. ابقى في الكنيسة فرحان بربنا جدا واطلع بره ابقى فرحان بالكاس جدا، ينفع؟ ما ينفعش. ما ينفعش انبسط في الكنيسة وانبسط في العالم. حدد انبساطك بعد اذنك، حدد انبساطك. انت قلبك فين؟ في آية بتدوب لي قلبي في الكتاب المقدس بتقول لأنه حيث يكون كنزك هناك يكون قلبك. لا هقولها تاني عشان بحبها. لأنه حيث يكون كنزك هناك يكون. معناها ايه الآية دي؟ يعني اللي انت بتحس فيه ربحك، بتحس فيه مكسبك، قلبك بيفكر فيه على طول، عقلك وقلبك بيبقى فيه على طول. لو انت حاسس ان الكاس انبساطك هتلاقي قلبك رايح ناحية الايه؟ هناك كنزك فهناك قلبك. افتكر واحد جيراننا كان راجل مزارع بتاع محاصيل زراعية، وهو شاطر بيعرف يزرع كويس ويكسب كويس. فكل ما يقابلني يحكي لي عن المحاصيل الزراعية، اللفت والجمح، كل ما قابلني انا كنت بعد كده كنت اشوفه اهرب منه، عارف الموضوع. بس بعد كده قلت لا، الراجل ده ربحه في الحتة دي، فهو على طول ايه؟ حديثه وكلامه وتفكيره في الربح بتاعه. بس في ناس ربحهم المسيح، فكيف هيكون كلامهم وحديثهم وقلبهم هيكون فين؟ لو ربحك المسيح هتحكي عنه كتير. لو حاسس انه مكسبك المسيح هتبقى دايب فيه على طول. يقول القديس بولس الرسول يا خالتي، يقول خسرت كل الأشياء وحسبتها نفاية لكي أربح المسيح. خسرت كل موروث، خسرت يمكن ناس من عائلتي، خسرت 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 خسرت، بس كفاية عليا إن ربحت المسيح. خسرنا بيوت، خسرنا بيوت، خسرنا مصاري، خسرنا. بس أعظم ربح في الدنيا هو المسيح. قابلت رجل عراقي من محافظة ناسي اسمها، ايه، بحاول افتكر، الموصل، برافو عليك، من الموصل. قابلت راجل عراقي في المانيا بيقول لي انه خسرنا المصاري يا اخ صميل، وخسرنا بيوتنا، وخسرنا كل حاجتنا. قلت له ايه الاخبار وزعلان؟ قال لي لا، ربحنا المسيح، المسيح بيكفي. بيكفي ولا ما بيكفي؟ ارفع ايدك قول المسيح بيكفي. المسيح، قول له انت كفايتي، انت فرحي، انت ابتهاجي، انت تهليلي. حط ايدك عليا. في ترنيمه حلوه نفسي ارنمها معاكم. لو انت شاعر انك متكسر النهارده قول له داوي كسوري. عند العالم يا خالتي اللي اتكسر ما بيتصلحش، بس عند المسيح اللي اتكسر يتصلح. مكتوب عنه قصبة مردودة لا يقصف، فتيلة مدخنة لا يطفئ. كل إناء مكسور متشقق، ربي جمالك فيه هيبان، فاضي ولكن فيك بنصدق، فيض مش بس يكون مليان. شكرا ليك على تعبك فينا، تشكيلك فخار حكيم، على صبرك على كل فشلنا، وأناتك يا ابو قلبي رحيم. ازرع عمل النعمة بأواني مليانة عيون، بس ايديك اتمدت وبترسم فيها المحبوب. ازرع عمل النعمة في اواني مليانة عيون، يوم بس إيديك اتمدت وبترسم فيها المحبوب. صلوها. أرجوك كمل شغلك فينا، أواني كرامة، خلينا أرجوك كمل شغلك فينا، وأواني كرامة، خلينا تشكيلك هو المطلوب، تشكيلك هو المطلوب. كل ما قاصد قلبك لينا، شغلك فينا ده شيء مضمون، كل الخير اللي انت قصدته لحياتنا لازم يكون. توه أوانينا رغم محاولات اجلب شرير من زيك مش هتفشل فينا، انت عظيم جايب تغيير، ازرع عمل النعمة في أواني مليانة عيون، بس ايديك اتمدت وبترسم فينا المحبوب. أزرع عمل النعمة في أواني مليانة مليانة عيون، بس ايديك وبترسم فيها المحبوب. يلا أرجوك كمل شغلك فينا، أواني كرامة، خليها أرجوك كمل شغلك فينا، أواني كرامة، خلينا تشكيلك هو المطلوب، تشكيلك. قولوا معايا يلي بذل. ابني عشاننا وعطتنا البركات. قادر تشبع فينا نفوسنا وتعيشنا السماويات. لينا رصيد النعمة هيفضل من قلبك دايما بيفيد. وقت ما نتعب وقت ما نفشل تلحقنا بسندة قدير. ازرع عمل النعمة في أواني مليانة عيوب، بس ايديك اتمد وبترسم فينا المحبوب. ازرع عمل النعمة في أواني بس ايديك مدت وبترسم فيها المحبوب. أرجوك كمل شغلك فينا واني كرامة خليها. أرجوك كمل شغلك فينا وأواني كرامة خلينا تشكيلك هو المطلوب، تشكيلك هو المطلوب. هللويا. الجسيس نهاد اداني ورقة قال لي ممكن نصلي من اجل الاطفال. انا قبل ما يديني الورقة دي بدقيقة قلت يعني في قلبي قلت ان الترنيمة الجاية هنختمها مع الاطفال ومع البنات الحلوين الصغيرين، فيعني الروح واحد. هاتوا الاطفال وتعالوا يا بنات الصغيرين، تعالوا قدام، والشباب صغننين تعالوا هنرنم سوا اخر ترنيمة مع بعض. النهضة الجاية تعالوا نختم مع بعض بفرح مع بعض كلنا، واحنا بنقول يا كنيسة افرحي جاي المسيح. مين فرحان؟ مبارك اسمك يا رب. يا رب حط ايدك على الاطفال دول، ارفعوا ايديكم عليهم اسم يسوع. قول يا رب بنسلمك بناتنا واولادنا يا رب، يكونوا اوان للكرامه، اوان للكرامه لا للهوان. احفظهم من الشر وشبه الشر، احفظهم من الشر وشبه الشر. حط ايدك عليهم يا رب. يلا هنصلي مع الجسيس نهاد قبل ما نختم بالترنيمه الاخيرة، هنكمل صلاة مع الجسيس نهاد. امين يا رب. بنصلي يا رب، نشكرك من اجل هدول الاولاد، نشوفهم واقفين يا رب يسبحوا اسمك يا رب، نشوفهم يا رب عم خدام عم بيخدموا بملكوتك، مبشرين، معلمين، مرنمين، مسبحين يا رب. نشوف كل الفئات يا رب عم تنمى وتنمى بالكلمة، تنمى بنعمه يا رب، مثل ما أنت يا رب يسوع لما كنت على الأرض تنمو بالنعمة والقامة أمام الله وأمام الناس. نشوف هدول الأولاد يا رب خدام لملكوتك وسط الشعب الكردي والشعوب الموجودة بالشرق الأوسط. أرجوك يا روح الله باركهم كل بركات السماء. أرجوك يا روح الله تعال مد إيدك على حياتهم، املأهم أكثر وأكثر، يكون أواني لك يا رب، لحضورك، لملئك يا رب. كما يا رب نصلي لأجل عائلات يا رب، يا رب كل عائلة يا رب. تحافظ على الوزنة والأمانة. نعم يا رب، بنحط يا رب هالأيام هاي اللي كانت بهالكنيسة، بنشكرك من أجل أخوي صموئيل، من أجل اللي كانوا يتابعونا، من أجل كل شيء كان عم يصير بهالكنيسة، كنيسة حياة الفياضة. كمان بالأرز راح يصير يا رب، نتنبأ أنه خلاص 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 ملء حضورك بهالأيام، تستخدم هدول الأولاد وهالكنيسة وكل الكنائس اللي يا رب تعلن عن اسمك. تمجد في وسطنا ولك كل المجد نعطي من الآن وإلى الأبد. نعم يا أحبة، خلونا بعد الترنيمة نتعلم وأولادنا يشوفوا كيف نحن عم نمسك ايدين بعضنا ونصلي ونختم بالأخير. أمين. خليكم ترنموا معانا الترنيمة دي. خلاص هاي جاهزين؟ زقف وهتاف يلا. حياتنا عايشينها للي فدا، نستنى يجي بنوره ويملى، والأيام كلها هو معانا، والمسيح يجي تاني. حياتنا حياتنا نستنى يجي بنوره ويملى، والأيام كلها هو معانا، والمسيح يجي لبيتنا. يا كنيسة افرحي جاي المسيح، نوري بالمصابيح والمسيح. يا كنيسة افرحي، يا كنيسة افرحي جاي المسيح، واسهري نوري بالمصابيح والمسيح. أرضنا في أواخر والعلامات بتخبر قبل والمكتوب نوره يكشف الظلام، والمسيح. يا كنيسة افرحي، يا كنيسة افرحي جاي المسيح، واسهري نوري بالمصابيح والمسيح. يا كنيسة افرحي، يا كنيسة افرحي جاي المسيح، نوري بالمصابيح والمسيح. الفرح ثوب التسبيح والمسيح، والدموع هو بإيده هيمسح، والأجساد نورانية هيلبس، والأكاليل سيمسح الله كل دمع من عيونكم. الدموع هو بإيده هيمسح، والأجساد والأكاليل المسيح. مجده يملى علينا يا كنيسة افرحي جاي المسيح، نوري بالمصابيح والمسيح والمسيح. فرح فرح يا كنيسة وسهري نوري بالمصابيح والمسيح. السحاب جاي ونعيش له، ارفع ايدك وقلوبنا في السماء كل يوم، والغربة والمسيح هو كل ما. ونعيش له قلوبنا في السما كل يوم في مجيئه يقرب والغربة المسيح هو كل ما لنا يا كنيسة. افرحي جاي المسيح. صاري ونوري بالمصابيح. والبسي زغرت وفرح فرح للرب يا كنيسة، افرحي جاي المسيح. نوري بالمصابيح، البسي بالفرح توب التسبيح المسيح. تاني يا كنيسة افرحي يا كنيسة، صاري والمسيح بالمسيح عالسحاب جاي لينا. خلصنا. كم دستي هفته بقرن روكن بونا يا رب، منحط يا رب شعبنا الكردي والعربي بكل مكان.